علیکم ناظرین، اڄ جی، کیا حال ہے؟ بھائی جان، خیریت ہے، ٹھیک ہو؟ کتھاں میرے بھاؤ؟ بس ایویں کرا چکر چکر لینے ودے ہیں اپݨے علاقے دا۔ اڄ رکشہ چھکی ودے ہو؟ ہاں، رکشہ چھکی ودے ہیں، کوئی ݙو چار درخت مارے سے اپݨے۔ اچھا۔ تے بس انشاءاللہ گندم دا سیزن شروع تھی ڳئے۔ ماشاءاللہ۔ تے اپݨی کݨک رہاوݨی آئی ہے۔ ماشاءاللہ۔ تے ݙو ترے ایویں ککر مارے سے۔ ماشاءاللہ۔ ٹاجاں۔ ٹھیک۔ تے او تھوڑا جیہاں ساݙے ایویں کترا رقبے کوں اڑیاں پیاں ہن۔ ماشاءاللہ۔ تے بس انہیں کوں انشاءاللہ کل مارے سے چاوݨ والے پئے۔ رکشہ اپݨا کیتے نے یا کہیں دا ہے؟ رکشہ کہیں دا ہے یار، اپݨا کہیں نہیں ہے۔ اڄ ڈرائیوری کیتی ودے ہو؟ یا اڄ خالی ڈرائیوری کیتی ودے، اڄ اساں ڈرائیور بݨے ودے ہیں خیر نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے ماشاءاللہ اپݨا دیہات دا ماحول ہے۔ ٹھیک۔ تے اے ساݙا علاقہ ہے، وسیب ہے۔ اے نہر مہر بݨوائی ݙیندے حالے؟ نہر صفائی کروائی سے۔ تے اللہ دے حکم نال انشاءاللہ نہر کھلی آندی ہے۔ ٹھیک ہے۔ وݙی نہر کھلی آندی ہے۔ کتھوں ڳئے تقریباً؟ چشمہ رائٹ بینک مین کنال انشاءاللہ کھلی آندی ہے۔ پنجاب دی حدود وچ شامل تھی چکی ہے۔ ٹھیک۔ تے تمام دوست ساݙے تونسے شریف دے دعا کرن۔ اور اساں خصوصی شکریہ ادا کرنے عزیز اللہ کسرانی صاحب دا۔ ٹھیک۔ کہ انہیں ساݙے تونسہ شریف وسیب واسطے بہت زیادہ محنت کیتی ہے، بہت زیادہ ایفرٹ کیتی ہے۔ اور الحمدللہ، الحمدللہ، اڄ اوندا نتیجہ اے ہے کہ نہر پنجاب دی حدود وچ شامل تھی چکی ہے۔ تے تمام دوست ساݙے دعا کریسن اور انشاءاللہ اے ساݙا ڈسٹرکٹ چھتری وی کھل آوے۔ تے امید ہے انشاءاللہ اے وی کھل آسی۔ باقی انشاءاللہ گندم دی جیڑھی پیداوار ہے، بیج وغیرہ چا ہے، تھوڑا بہت اپݨا بیج پیسوں۔ تے انشاءاللہ تمام دوست وی ݙسیسن کہ او گندم دی سیزن دا کیا او سسٹم بݨائی پئن۔ ماشاءاللہ۔ کیونکہ بیج جیڑھا ہے نا، او بدقسمتی ہے کہ بیج ساکوں اتنا پیور بیج نہیں ملدا۔ ٹھیک۔ تے ݙیہدے ہیں انشاءاللہ کہ تھوڑا ٻہوں اپݨی گندم شامل کریسوں اور تھوڑی ٻہوں بیج جیڑھا نا مل گھنسوں۔ تے ول انشاءاللہ ݙیہدے ہیں کہ کیا اوندی پیداوار بݨدی ہے۔ اے پھنر پئے تھیا، کوہاڑا پئے تھیا، کوئی کم کرݨا نہیں کیا؟ کم جیا بس تھوڑا جیہا اے، لکڑیاں انہیں کوں چھانڈݨے۔ اچھا پیا۔ جیڑھیاں اساں ماری پئے ٹالیاں مالیاں۔ ٹھیک۔ تے انہیں کوں چھنڈینے پھنر نال۔ ٹھیک، اچھا۔ تے مزید انشاءاللہ انہیں دی کپ وٹ کرݨی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پچھے رکشے تے سٹینے، ڄلدے پئے، ول کیا کرݨے۔ ٹھیک ہے، ماشاءاللہ۔ جی ہاں۔ اللہ تہاݙا بھلا کرے، تساں ساکوں وقت ݙتے۔ تے اساں موڑ کھٹیندے پئے ہیں تھوڑا۔ میرے دوست بھرا جیڑھے موٹر سائیکل چلا سڳدن، اے تھوڑا مشکل ہے۔ ایندے وچ موڑ کھٹݨ وݙا عذاب ہے، زور لاوݨا پوندے۔ اچھا۔ تے باقی انشاءاللہ رکشہ ٹھیک ہے، چلاوݨ ایݙا اوکھا کائنی، لیکن اے کہ موڑ کھٹیندے ونڄے پہلی دفعہ تھوڑا اے کہ مشکل تھیندی ہے، باقی ایݙا مشکل کائنی۔ باقی بھراویں کوں انشاءاللہ دیس پردیس دا ماحول ݙکھا۔ آ چڑھا پئے، تینوں چاہتے بھی لاؤں، میں تے والا پئے۔ ہاں، میں تے چکر لانا۔ اچھا، پاؤ پچھے، آؤ سر، آؤ، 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 آؤ۔ اے کپاہ تہاݙی ہے؟ نہ، اے کپاہ ساݙی، میری کپاہ اُݙو کھڑی ہے خیر نال۔ ہاں، اے میری کپاہ دی چݨائی تھیندی پئی ہے اڄ۔ ٹھیک ہے۔ اے اللہ دے حکم نال اُݙو جمپ آ ڳئے، پتہ جمپ کیویں نکلدے۔ ہاں، اللہ خیر کرے۔ اوکھا ہے جمپ کترا۔ اوکھا ہے؟ ہاں، اوکھا ہے۔ اللہ چنڳائی کرے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ، بسم اللہ۔ کترا اوکھا ہے۔ ہاں۔ بعض اوقات ایویں لڳدے جیلے موٹر سائیکل سائیڈ تے تھی ویندے، ایویں لڳدے جو ڈھاندے پئے موٹر سائیکل دی کار۔ ٹھیک ہے۔ لیکن اے تاں رکشہ ایندے پیر میر اپݨے ہن پئے۔ ہاں۔ لیکن پہلے پہلے انسان کوں ݙر لڳدے کہ ڈھاندے ہیں موٹر سائیکل پہ۔ اے حالات ہن میرا بھی۔ جی ہاں، فیڈر اپݨا ہے، الحمدللہ۔ بور کتنے اپݨا؟ بور ہے، انشاءاللہ، اوں پاک ذات دا بڑا شکر ہے۔ ماشاءاللہ۔ تے ناظرین کوں ٹالیاں مالیاں ݙکھیندے، انشاءاللہ، دوستاں کوں جو ݙکھا، بندے آئے کھڑن، اللہ انہاں دا بھلا کرے۔ ٹھیک۔ انہیں ٹائم ݙتے۔ جی، جی۔ تے مزدور ہن یا اپݨے کوئی بھرا ہن؟ بس اے اپݨے دوست احباب سنگت صحبت ہے۔ ٹھیک۔ تے حسب توفیق جیڑھی پھرسوں انشاءاللہ بھراواں دی مدد کریسوں۔ ماشاءاللہ۔ اے ڳالھ کائنی۔ تے اللہ انہاں دا بھلا کرے بھائی، وقت چھوڑ کے آئن، ٹائم ݙتے نے ساکوں، اپݨے کم کار چھوڑ کے آئن۔ تے تیݙا وی اللہ بھلا کرے رحمت اللہ بھائی پاڑے والی جو تشریف گھن کے آئے۔ بلدی شبیر آباد وچوں۔ اللہ تیݙا وی بھلا کرے ماشاءاللہ۔ بس اساں فجر نال اڄ اٹھے ہیں اور پہلا ساݙا کم ایہو ہا۔ ٹھیک۔ اساں اے کم کر گھنوں، ول پچھے انشاءاللہ شوٹنگ بوٹنگ، ول شوٹ بوٹ بعد وچ کریسوں انشاءاللہ۔ ٹھیک۔ بھورا خان موجود ہے، بھورے خان کوں ݙکھا نا۔ بھورا خان کیا حال ہے؟ ٹھیک ہے، سیٹ ہے، اور تھی یار۔ اور تھی، اور ہے۔ بھورا خان خیر ہے؟ خیر ہے، ٹھیک ہے، سیٹ ہے یار۔ ایہو کاروبار کریندے ودے اڄ کل۔ ماشاءاللہ، اساں ہݨ اپݨے ایں تاݨی پہنچ آئے ہیں۔ ٹھیک۔ رقبے تاݨی ہݨ ݙیہدے پئے، ݙیہدے پئے، لکڑیاں مکڑیاں ماری پئے۔ لکڑیاں مکڑیاں، اے کل مار ڳیا ویسے۔ اے کل مارے سے۔ ماشاءاللہ۔ تے با فجر نال ہݨ اٹھے ہیں، بھرا جلدی پہنچ ڳئے، اللہ انہاں دا بھلا کرے۔ ماشاءاللہ۔ پر ناشتے دا گھوٹی میں تھوڑا جیہاں کیتے سے۔ ٹھیک۔ باقی انشاءاللہ لڳے ہیں، کیونکہ اڄ ساݙی جیڑھی کوشش ہے نا اڄ، اے گھاہ پیداوار اپݨی راہی پیو۔ جی، اے برسین تے جوڑن راہی پئے خیر نال۔ اے پیٹر اپݨا چلدا پئے۔ جی ہاں، پیٹر ہی اپݨا ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ۔ تے اڄ انشاءاللہ، ماشاءاللہ، جیڑھی گندم دی پیداوار ہے، اونکوں شروع کریندے پئے۔ بیج وغیرہ آیا لاتے، اڄ پیٹر چلائی پئے انشاءاللہ۔ تے گندم دی کاشت شروع کریندے، رنگ میرا رب لیسی انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اتھاں ساݙا ٹریکٹر بھی آیا کھڑے۔ ٹھیک۔ او لڳا کھڑے ٹریکٹر۔ ہاں، ادھر ݙسدا پئے، ݙسدا پئے، واقعی۔ ہے دور ݙسدا پئے۔ جی ہاں۔ چل ڳئے۔ ساجی، کیویں حال ہے؟ آ بھائی جان، خیریت ہے؟ اللہ خیر ہے، ٹھیک ہے، سیٹ ہے۔ کیا چائی ویندے ہو؟ ہاں، چائی ویندے ہیں۔ لیکن اتھاں اے کوئی ہیٹھوں نوکا پئے کسی ڳئے۔ اچھا۔ اے سنی پئی ہے، رکشہ پتے ہݨ کیویں نکلدے، ذرا دھکا لوا کے ہیں۔ بس۔ سے الحمدللہ کاکا ٻالݨ مار آئے ہیں تھوڑا ٻہوں۔ ماشاءاللہ۔ بس اے ہݨ ٻالݨ چاتی ویندے۔ ٹھیک۔ باقی تھوڑی ٻہوں جیڑھی کم دی کاٹھی ہے، او اڳوں انشاءاللہ تول دے حساب تے لیسوں۔ ماشاءاللہ۔ تے باقی اے ٻالݨ سیالے کوں قطرہ بندہ اوکھڑا تھیندے۔ رکشے تے اوکھے تے نہیں ویتھا ہے؟ نہ سائیں، رکشے تے ماشاءاللہ اے ڳالھ قطرہ جیہاں اوکھا ہے۔ اچھا، تھوڑا جیہاں نواں سواں ہے نا۔ نواں سواں ہے۔ ٹھیک، ٹھیک۔ لیکن اللہ دی رحمت ہے، ہݨ ساݙا ہتھ ایویں پک ہے، مقصد ہک ݙو اساں پھیرے ݙتن۔ ماشاءاللہ۔ تے اللہ دی رحمت ہے، ہݨ ساݙا ہتھ پک ہے۔ ٹھیک ہے استاد جی، تے باقی اے میرا بھرا حال حوال ہن۔ ماشاءاللہ۔ تے اڄ دے پروگرام دا انشاءاللہ ایں ٹائم اینڈ کریسوں۔ ٹھیک۔ تے ولا انشاءاللہ اپݨے جیڑھے ساݙے مزدور بھرا آئے ٻیٹھن، ساݙے بھرا تعاون کرن، ماشاءاللہ۔ انہیں کوں چاہ شاہ دی چسکی پلینے۔ ٹھیک۔ تے ٻاجھنے کاٹھیاں کوں لہینے۔ ٹھیک۔ ولا ملدے ہیں انشاءاللہ۔